توهان وڏا خوش نصيب آهيو. مان سعودي عرب ۾ ويهي ڪري هي اسٽوري توهان کي ٻڌايان ٿو پيو. هي ڪهاڻي توهان کي ٻڌايان ٿو. هي ڪهاڻي آ عربن جو. عربن ۾ ڪو عاشق هيو مجنون. جڏهن مجنون کان ليليٰ وڇڙي ويو. ليليٰ جي شادي ٿي وئي. مجنون پنهنجي قبيلي ۾ سڄي رات روئي پو، رڙيون پو ڪري. مجنونء جون رڙيون قبيلي جي سردار جون ننڊون ڦٽائي ڇڏيون. پوء سردار فيصلو ڪيو، مان وڃي ليليٰ کي ڏسان، ڇا واقعي ايتري خوبصورت آ؟ ليليٰ کي ڏسي اچان، جنهن جي لاء مجنون اسان جون ننڊون ڦٽائي ڇڏيون آهن. سردار ويس مٺائي وڃي ليليٰ کي ڏسي آيو. ليليٰ کي ڏسندي چيائين، هل! ان لاء مجنون روئي ٿو. هي شڪل صورت جي اهڙي آ جو ان جو شناختي ڪارڊ به نه ٺهندو. سردار موٽي پنهنجي قبيلي ۾ آيو. مجنونء کي گهرايو پنهنجي اوطاق تي. مجنونء کي سردار چيو، مجنون! ڏس ۽ منهنجو ڳالهه غور سان ٻڌ. جنهن جي لاء تون روئين ٿو، جنهن ليليٰ لاء، ان کي مان ڏسي آيو آهيان. ليليٰ کان وڌيڪ ان قبيلي ۾ هڪ کان وڌيڪ ڇوڪريون آهن. مان ڇوڪرين کي سڀاڻي گهرائيندس، تون به اچ. جنهن ڇوڪريء تي تون هٿ رکين، ان سان مان تنهنجو شادي ڪرائي ڇڏيندس. وڃي خوشيء سان ان ڇوڪري سان رهو. ٻئي ڏينهن تي سائين قبيلي جو سردار، قبيلي جون سڀ ساماڻيل ڇوڪريون گهرائي، ان کي هار سينگار ڪرائي لائين ۾ بيهاري ڇڏيو. مجنونء کي گهرائي چيائين، مجنون وڃ، هنن ڇوڪرين کي ڏس، جيڪو پسند اچئي ان تي هٿ رک، مان تنهنجو هينئر شادي ڪرائيندس. مجنون سائين ويو، سڀني ڇوڪرين کي ڏسي، قبيلي جي سردار کي چيو، سردار انهن ۾ ته ليليٰ ڪونهي، مان کي ليليٰ کپي. هاڻي مان آهيان مجنون، سنڌ آهي ليليٰ. فيس بڪ مونٽائيزيشن جي باري ۾ مان پنهنجي سنڌين جو رهنمائي ڪيان ٿو ۽ جيڪو موٽ ۽ جيڪو اڪڙيل رويو ڪجهه ماڻهن مان ملي رهيو آهي مثال ان جي ڪري ڏنو آهيان. هاڻي سعودي عرب ۾ ويٺو آهيان مون وٽ ان سردار وانگي انڊيا جو آڊينس آ جيئن سردار.